شاہ سری محمد علی گلاب حبیب خان غوری خاص کر محفل اکنا اکسائی دا پروگرام خاص کر پروگرام دی گئے دا میں دوستانی فرماشیں فرماشیں شاعر محمد آبے بازا باز فرماشیں استاد شاہ باز فرماشیں اللہ دا گور شریف فرماشیں جلے فرماشیں سیف ہوئے فرماشیں بازا باز محمد گلے فرماشیں ہزار خانے فرماشیں دا ننگرے فرماشیں بازا باز سیوائے ناڑی گلاب فرماشیں نباب خان غوشانی فرماشیں میرزا رے فرماشیں دا الہی نے فرماشیں بازا باز حضور بشکے فرماشیں اللہ دوستان سبتا خوشکنا زبیر فرماشیں کہ تعظیم زبیر رہتے بسم اللہ فرماشیں